اي ماسي، اي هي ڪڄاڙو پي ڪرين؟ چپ ڪر گوگڙو ڇورا. اي ماسي، اي نالو ته صحيح وٺ. اي نالو منهنجو ڇو پي خراب ڪرين؟ ڪهڙو نالو اٿئي ڇورا؟ ها؟ اي منهنجو نالو آهي اي گلزار خان اي عرف گلو. مئا، نالي وارو ته تو منجهه ڪو افعال ئي نٿو لڳي. اي ماسي، اي نالو منهنجو ڀلو آهي اي پر ان نڀاڳي سيٺ اي هڻي منهنجو نالو خراب ڪري ڇڏيو آهي. چڱو چڱو، پنهنجي بڪواس بند ڪر، سامان بدرائي وٺ. اي بڪواس آهي ڪٿي جو آئون بند ڪريان. اي وائڙا، آئون چوان ٿي وات نه هڻ. اي پر ماسي، اي ايڏو سارو سامان اي ڪٿ به کڻي وڃين؟ وڃان ٿي ادا سڀاڳي کي ڏيڻ، توکي ڪا تڪليف آهي ڇا؟ هان؟ اي ماسي، اي توارو ڀاء سڀاڳو، اي صفا ڪو نڀاڳو آهي يا سڃو آهي ڪو، اي سامان واڻي سيٺ جي گهران پيو وڃي. اي ڇورا، نڀاڳو آهين تون، ٻيو وري تنهنجو سيٺ. اي سي ته آئون به بروبر پيو چوان، اي پر هي سامان اي آئون سيٺ جي موڪل کان سوا اي توکي کڻڻ ڪين نه ڏيندس. اڙي ڇورا، تنهنجي پيء جو سامان آهي جو مونکي ٺاهڻ نه ڏيندين. بيهه ته تنهنجي اڄ ٺاهي مهماني ٿي ڪيان. نڀاڳا ڇورا. سڄڻ، مجري ٿو چوي، پنهنجي پنڊ جا احوال ٻڌايو. اي مزيري ٿو چوي ته اوهان کي ڪا تڪليف هجي ته سلوء کي سڻايو. هائو. سلو، وڃي وڃي پنهنجي مجيري کي ٻڌاء. سارنگ ۽ راڻي خان جي هوندي اسان کي ڪنهن جي پرواهه ناهي. ايشورا، هي ڪجهه اهڙو چوين. سارنگ هر ڏک ۾ اسان جو ساٿ ڏنو آهي. پر اڙي توهان کي ته اسان هتي اڄ ٿا ڏسون. توکي خبر آهي هينئر تون ڪنهن جي منهن تان پيو ڳالهائين؟ اي سڃاڻيان پيو توهان کي. توهان جيڪي مجيري جا چمچا آهيو نه. اي سورا سورا مرادي سر ٿو وڃي. اي مجيري خلاف ٿو ڳالهائين ها؟ ماٺي منشي! ڇورا تنهنجي دماغ ۾ هي سارنگي هوا ڀري آهي. پر سارنگ ته اسان کي سجاڳي ڏني آهي. وڏيرن جون جتيون هٿ ۾ کڻڻ کان اسان کي روڪيو آهي. هي آئون چوان ٿو هن سوري سارنگي جو نالو مکڻ، مکڻ! سارنگ جو نالو اسان هڪ دفعو ته ڇا پر هزار دفعا کڻنداسين. وڃ وڃي پنهنجي مجيري کي ٻڌاء. اي سورا سورا تنهنجي ڦٽي آهي ڪا؟ اي دماغ خراب ٿيو آهي ني ڪا؟ ها هي ڪجاڙو ٿو چوين ها؟ سارنگي ڇوري جو نالو کنيو مجيري ٻڌو تنهنجو ساهه ڪڍي ڇڏندو ساهه. سارنگ ته اسان جي جان آهي. سارنگ اسان جي ننگر جو وارث آ سلو. اهڙو ئي اسان جو راڻو خان اسان جي هن راڄ ۽ اسان جي ٻچن جو وارث آ. هي تنهنجي ته آئون کل لاهي ڇڏندوسانء. اي سورا سورا سلوڙا اي مري پوندو مري پوندو هاڻ گهوريو گهوريو رڳو وٺي نه هلون ته. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.